دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ گدان ٹی وی تران مراگش ءِ چاروکاں مئے پرمہریں سلام سر باتاں۔ شربنداں ہر جاگہ ءُ ہر کجا ات، شات ءُ گل بات ات۔ مرچی ما گپ کناں کتاب کلچر ءِ سرا کہ اے سوشل میڈیا یا بزاں موبائل ءَ یا کہ انٹرنیٹ ءَ ٹیکنالوجی ءِ زمانگ ءَ کتاب کلچر ءِ سرا چنچو اثر دور داتگ۔ بلوچستان ءِ تہا کجام کتاب وانگ باں یا کہ ہما بلوچ وانوکانی جنجال چی آں؟ آیا کتابانی نہ رسگیں یا کتابانی گران بہائی ایں یا ہما تب ءِ کتابانی چاپ نہ بوگ ءُ مارکیٹ ءَ نیایگیں یا بلوچستان ءِ یا بلوچانی کتاب ءِ مارکیٹنگ نہ بوگ ءِ سبب چی آں؟ ءُ بلوچ مہلوک کجام کجام کتاباں وانیت اور مروچی باندا رجحانات یا کہ کتاب کلچر ءِ تب کجام نیمگا، یا فکشن واناں یا کہ تاریخ واناں یا کہ سائنس نیمگا یا کہ بلوچی یا اردو، کجام تہر ءِ تہا بلوچ وانگ ءَ؟ مرچی ہمے سرحال ءِ سرا ما گپ کناں، ما آورتگ گوں مئے مروچی تران مراگش ءِ مہمان ایں، مئے دیدگیں سنگت واجہ لالا فہیم بلوچ کہ وت یک جوانیں نبشتہ کارے اور باز ایکٹیو ایں اور گدان ءِ چیف ایڈیٹر اور فاؤنڈر بھی ہستیں، وتی پبلشر ءِ اور دومی علم و ادب پبلشر ءِ فاؤنڈرانی تو شمار بیگوں اور یک مینجمنٹ اور درہیں کار و کرد ہما کنگ ءَ، پبلشنگ بھی ہما کنگ ءَ۔ تو مرچی ما آئی ءَ را ہر ہمے جست کناں اور زاناں کہ بلوچستان ءِ تہا بلوچ مخلوقاتانی کتاب ءِ وانگ ءِ تب یا کہ رجحان چوناں یا کہ بازیں کتاب نہ رساں، بازیں کتابانی سرا پابندی جنگ بوتا، جنجال چیاں، ترس چیاں، خوف چیاں، انٹرسٹ چیاں۔ منتوار لالا، وش اتکے گدان ٹی وی ءَ۔ وشنام بات ئے واجہ۔ لالا شما چونکہ ہمے فیلڈ ءِ تہا ءَ ما گوں تو گپ کرتگ ات کہ بلوچستان ءِ تہا چونکہ کتاب یکے وشے کہ سوشل میڈیا ءَ کتاب ءِ وانگ ءِ سرا بازیں مردمانی سرا بازیں یک حدے ءَ تک اثر دور داتا، بلے ہما کہ وانگ ءَ آیاں، وانوکاں، آ انگتاں ہما کتاب کلچر ہست ایں کہ ما گندگ کہ پدا بلوچستان ءِ تہا پدا بلوچ مخلوق ءِ تہا ما گیشتر گندگ ءَ ایں کہ بلوچستان ءِ اسٹوڈنٹ بہ باں، چہ کورس ءَ چہ علاوہ ایدگہ چیز وانگ گوں۔ پمیشکا مرچی ما گپ کناں کہ شما کتاب ءِ یک پبلشرے، شما کتاب ءِ وتی پبلشر ءِ جند ءِ بارے ءَ ما کمو رندتر جست کناں، بلے شروع ءَ تو مارا اے بگوش کہ مئے مخلوق ءِ تنی، شمئے چماں، مئے مخلوق ءِ تنی اے ہما کتاب وانوکانی جنجال چی آں؟ آیا کتاب ءِ دست نہ کپگ ایں، شر ہما کتاب ءَ کہ آ لوٹاں، یا کہ گران قیمتی ئیں کتابانی، یا کہ ہما شریں مواد کہ استاں چاپ نہ بوگاں، یا دگہ ترسے، خوفے، یا چی ایں تئی خیال ءَ؟ مواد، یکے و مواد نہ بوگ ایں، مئے کہ ہرچی کہ ایز اے بلوچ رائٹر بوتگاں یا کہ بلوچانی وتی ادارہ بوتگاں، آیانی کتاب چوشیں ایکسپینسو نہ بوتگاں کہ آ ریڈر ءِ جند افورڈ مکاں۔ مرچی ما بلوچی اکیڈمی ءِ مثال ءَ بزوراں کہ آ انچیں کتاب لہتے چاپ کنگ ءَ فری آف کاسٹ ءَ دئیگ ءَ کہ ہما نودربر ءَ را یا کہ وانوک ءَ را یا کہ ہما ہند و دمگاں کہ کتاب ءِ آسراتی نہ بوتا یا لائبریریز نہ بوتگاں یا دومی سیمی نہ بوتگاں، بلے اودا کتاب سر بوتگاں، پرچا وداؤٹ ہما زر، وداؤٹ دگہ مفادات یا کتاب سر بوتا۔ ما کہ وقتی کتابے چاپ کرتا یا تاریخی یا کجام کتابے کہ ضرورت بوتا، ما اے قیمت ءَ را لمیٹڈ کرتا تاکہ کہ وانوکی بزوریتی، وانگ ءَ وانوک ءَ را مشکلاتے مہ بی، تاکہ اے چیز بہ بیت۔ اے چیز نہ بوتا۔ اور دومی است، ہاں، البتہ وانوک ءَ را وتی تب ءِ چیز لوٹی۔ لہتے وانوک سیاسی پیٹرن وانی، لہتے مئے مخلوق ءَ چے وانی، مئے زیادہ تر چکش کہ لہتیں نا، شما مطلب ایز اے کتاب بہا بھی کنے نشتگی، پبلشر چلاوے شما سیل بھی کنے، شما وت مردم پد مرکز تہا، شما مطلب کراچی تہا کہ دا کوئٹہ اور مکران اور کوہ سلیمان درائیں سائیڈ مردم آہت کرت کناں۔ شما چی گوشے کہ شمئے خیال ءَ، مطلب، مئے، شما چی دیستہ کہ مئے مردم گڑا وانی، زیادہ تر چی وانی، مطلب، فکشن وانی یا کہ سائنس وانی یا چی وانی شمئے خیال ءَ؟ تاریخ وانی؟ انو است کہ مئے وانوک سجیں نوجوان آں۔ نوجوان گوں وتی ظاہر ہے، گوں ہما حالات ءَ گوں چاری وانی، سیاسی لٹریچر زیادہ اہمیت داں، نوجوان سیاسی لٹریچر اہمیت داں اور آ بلکہ بلوچ دانشور چہ ابید دگہ دری دانشور ہم باز وانی، تاریخ وانی اور سیاست وانی اور دومی است کجام لٹریچر کہ آرا کہ رسیت یا کہ آئی تبے گیں زیادہ گیشتری مردم تاریخ ءَ گوں وترا بندوکاں، لہتیں گوں وترا سیاست ءَ کنت کہ انونیں گوں حالات ءِ مطابق ءَ، پرچہ کہ ما لہتے کہ کتاب چاپ کرتاں، مئے گیشتری کتاب کہ سیل آؤٹ بوتگاں، آ سیاسی کتاب بوتگاں کہ آ سیاسی پہلوانی سرا بوتگاں، آنی زوروک نوجوان بوتگاں اور دومی است، ہاں، البتہ مئے نوجوان فکشن وانی، فکشن نا کم، سک، سک کم نا، بزاں اندازہ فکشن وتی وانی، شاعری ہم وانی، گیشتری گڑا وانوک مئے ہستیں، آ تئی سیاسی بیسا کتاب زورنت و آ وانا اور سیاسی ٹاپک بہ بن گڑا نوں آ کتاب زیادہ سیل آؤٹ بی بنسبت چا فکشنا، بنسبت چا شاعری و دومی سیمی تار۔ بلوچانی تہ مئے مخلوقات کجام رائٹر زیادہ تر وانگ بیت ہیں؟ اگاں بلوچ ءِ تہ تو بچارے گڑا آ زیادہ رائٹر کتاب کہ فرض کہ چاپ کرتگاں، کتاب کہ چاپ بوتگاں، شما دیستہ کہ کئی کتاب جلدی کٹتگاں، جلدی بہا بوتگاں، مطلب؟ بلوچ ءِ تہ چوشے باز ہیں کہ ما مثال بدیاں کہ ما بہا کتا، ما پبلش کتا، چنچو روچا چنچو کتاب بہا بوتا، آ مثالانی تہا آیاں اور آ مردم ہستاں، انچو کہ فاروق بلوچ ہیں کہ بلوچ تاریخ ءِ سرا آ شاہی ابید ما آخری وھدا ای کتابے چاپ کرتگ بلوچ سماج، آ یک شریں وڑے ءَ زوت ءَ چہ زوت مارکیٹ ءَ فارغ بوت و ختم بوت و وانوک انچو، وانک بزاں وانوک چہ تنگ انت کہ کدی فاروق بلوچ ءِ کتابے کیت ما رواناں۔ شاہی ابید مبارک قاضی ہیں کہ بلوچ مزن نامیں شاعرے کہ آئی کتاب یکے روچا یک ایڈیشنے الی۔ اور دومی است کہ حنیفی یک ماہی تا سے قاضی ایڈیشن یکے الی۔ روچا یک ایڈیشن ہلت۔ قاضی یکے روچا یک ایڈیشن ہلتا اور حنیفی یک، حنیف شریف یک ماہی تا چار ایڈیشن ختم بیت۔ سے، سوری، سے ایڈیشن ختم بیت حنیفی۔ اور دومی است عزیز سنگوری 15 روچ تا آئی ایڈیشن ختم بیت۔ اور دومی است صورت خان، ریسنٹلی ما ہمیں یک دو روچ بھی چاپ کرتا، آئی تنگی 300 چہ 400 کتاب سیل آؤٹ بوت۔ قاضی ءِ کتاب کہ مطلب درستاں چہ گیشتر بہا بوتا، گیشتر وانگ بھی قاضی آ یک، آئی کتاب چارا یک شاعری ہے گے۔ پدا حنیف شریف ءَ تو چارے کہ حنیف شریف ہنچوش سک باز وانگ بو، آئی کتاب ہنچوش کہ درختاں زوتاں زوت ہلاس بوتاں، چو تو شک ماہی تا سے ایڈیشن آئی کشت بہا بوت کٹتگ نا۔ جی ہاں۔ حنیف شریف کتاب کہ آہتگ ات، گڑا حنیف شریف قاضی ءِ شاعری ءَ گیا، حنیف شریف افسانہ ءَ گیا، اور عزیز سنگوری آرٹیکل اتاں، اور آدگہ کہ یہ تو کہ زیادہ بہا، صورت خان مری سیاسی حوالے، نیشنلزم۔ اش مطلب اش کہ مجموعی حوالے ءَ بلوچ درساں وانی، بلے ہما وتی تبا وانی یا کہ بگندے ہما چیزا کہ تو چی گوشے، گڑا ایشانی چونگ ءِ وجہ چی بوتا اے مردمانی؟ پرچہ ایشان وانا زیادہ؟ اے خیر، ما اے کہ ما ایشانی ما مثال اردا کہ اے انونیں دورا کریم ہمے، پورے چاگرد کریم ءَ، فرنٹ لائن ءَ، یا شاعری، یا افسانہ نگاری، یا کہ صحافی، یا کہ قومی دانشوری۔ اے سیدانی وتی یک سلیکٹڈ، یک وتی یک اندازے کہ آئینا وترا، اے رائٹر کمال ہیں کہ آئی وتی واسطہ ریڈر جوڑ کرتا۔ آئی تخلیق کمال کہ ای ریڈر جوڑ کرتا۔ چوشیں دگہ ما صدانی تعداد دگہ بلوچ ءِ تہ دانشور ہستیں یا کہ بلوچی زبان ءِ مزن نامیں شاعر بہ باں یا نبشتہ کار بہ باں، ہستاں، لیکن آیانی وتی یک لمٹے۔ تو مطلب تو گوشت کرت کنے کہ اے جنریشن، ہنونی جنریشن مرچیگیں اوبادگ شاعری ءِ تہ مطلب قاضی ءَ را گیشتر وانگا ایں کہ مرچیگیں ایشی تہ افسانہ ءِ تہ حنیف شریف ءَ وانگا ایں اور آرٹیکلانی تہ عزیز سنگور ءَ وانگا ایں اور آئی و خیر کوہنیں تہ نا، نیشنلزم ءِ حوالے ءَ صورت خان مری ءَ، مطلب ہنون کہ ہستن گیشتر اشاں۔ باز جوانیں گپے، باز اے شریں گپے تو سرپدی دا مارا کہ بلوچستان ءِ تہ ءَ کہ بلوچانی تہ ءَ چنچو کتاب بہا بی، شما گیشتر ہمودا زانے کہ چنچو کتاب، شما وت چنچو کتاب چاپ کرتا، شما جندے پبلشر ءَ وتی جندے؟ ما 100 ءَ برزاں۔ 100 ءَ برزاں وتی، مئے 100 ءَ برز وتی جندے ٹائٹل ءَ۔ آ کہ ما دومی سیمی چاپ کرتگاں کہ ما اسٹاکسٹ او تقریباً آ بھی ہم 100 ءَ چہ برز باں۔ مئے وتی جندے ذاتی علم و ادب ءِ 100 ءَ چہ برز ما ٹائٹل چاپ کرتا، مختلف موضوعانی، ما سائنس ءِ سرا، ما معیشت ءِ سرا، ما فکشن ءِ سرا، سیاست ءِ سرا، ادب ءِ سرا اور مختلف پہلوانی سرا کہ دگہ شمئے جندے علم و ادب ءِ پبلشر ءَ کہ من چاراں گڑا شما اردو ءَ کتاب گیشتر چاپ کرتا، بلوچی ءَ کتاب کمتر چاپ کرتا۔ ایشی وجہ چی بوتگاں؟ آیا بلوچی ءِ وانوک کمتر بوتگاں، آیانی ڈیمانڈ گیشتر بوتا یا؟ نہ، ما کوشش بوتا کہ پرچا مئے وتی ہما آئیڈینٹی ءِ جند ایں کہ آ چہ بلوچی ءَ زانگ بیت ایں۔ چا کہ بلوچی ءَ چاپ کناں کتاب یا کہ بلوچستان ءِ حوالہ ءَ چاپ کناں کتاب یا بلوچ ءِ حوالہ ءَ کنگ ءَ چاپ کناں کتاب، بلے ہما مواد ءِ جند، ہما آسراتی ءِ جند مارا نہ رستا کہ ما بلوچی ءَ بزور ءَ چاپ کناں۔ ہما کہ بلوچ رائٹر بوتگاں، اتکگاں وتی شعر ءَ چہ شعری مجموعہانی چاپ کنگا یا افسانہ آنی یا کہ دومی سیمی کہ ہما بلوچی ءَ نبشتگاں، بالکل ہماہانا ہرچی کہ مئے دستا بوتا، گوں ما ہما تاوان کرتا و چاپ کرتا، آیاں گوں ما ہم شما تاوان کتاباں کرتا۔ چون چاپ کنے؟ فرض کن بلوچی اکیڈمی ءِ آئی یک ادارہ ہستیں۔ شمئے طریقہ کار چی ایں؟ شمئے کتاب ءِ چاپ کنگ ءِ خاطرا شمئے کرائٹیریا چی ایں؟ شما چے چارے کتاب ءِ چاپ کنے؟ ما ہما مواد چارے یا مردم ءَ؟ ہما مردم ءَ نہ چاراں، ہما موضوع ءَ چاراں کہ موضوع ءِ تہا چی کم موضوع ءِ تہا موضوع آتھینٹک ایں کہ آ ریڈر ای موضوع ءَ ونت کاں، حالا یا وانیت یا ای دیما ایشی کتاب ءَ مارکیٹنگ بی یا کہ یا ای پہ زبان ءِ واسطہ فائدہ مند چیزے بی، نوں ما ہما چیزا چاراں، گڑا آ پہلو ءَ کہ ما چار، گڑا نوں ہمے بورڈ کہ فیصلہ کاں، گڑا بالکل اے چاپ کنگی ایں۔ مارکیٹنگ ءِ تو گپ پر جا، گڑا مارکیٹنگ ءِ جنجال چی ایں؟ مارکیٹنگ ءِ بازیں جنجالے استاں، خاص کر بلوچستان ءِ تہ بلوچی حوالہ ءَ۔ ادا کہ ما وقتے کہ دکان پچ کرتا، گڑا ما بلوچی کتاب ایر کرتا، ما چو ہما اپشالو بوتگاں نا کہ ما ایشی چون مارکیٹنگ بکناں، ایشی کجا مارکیٹنگ بکناں اور چون بہائی بکناں اور کجا بہائی بکناں۔ ما ہرچی کہ بوتا، ما مکران ءَ کوشش کرتا دیم دئیگ ءِ، اودا ہم آ وڑ مارکیٹنگ نہ بوتا بلوچی ءِ۔ ما شال ءَ ہم دیم داتا، ما جالوان ءَ ہم بلٹا دیم داتا اور تک کوہ سلیمان ءَ دیم داتا۔ ما بازیں وقتے مشکلات بوتگاں کہ آ کتاب بہا نہ بوتگاں یا ہمودا رمیزاں وارتگاں یا کہ شمودا کتاب جند بون و بیک گار بوتگاں۔ بلے ما ہمیشرا زرتا سسٹمیٹک کرتا اور طریقہ پٹتا اور انکریج کرتگاں اور دکانداران کنونس کرتگاں کہ ہما بک اسٹال والا کہ بھئی کتاباں ایر بکنے، کتاباں بہا بکنے، کتاب بلکہ ما 70% داتگاں، بالکل مارکیٹ حساب اصولانی مطابق دکاندار را 50% دیں، لیکن ما 70% داتا، آئی تا 30 وتی فائدہ کرتا اور نقص تا شتگاں۔ بلے ما گوشتا تاکہ کتاب بہا بباں، تاکہ نودربرانی واسطہ یک شریں آسراتی بہ بی، تاکہ نودربر پریشان مباں، یا کوئٹہ رہے گا یا کراچی آئے گا، یا کہ پوسٹ ذرائع کتابانی رسگ ساری ہمودا گسے تے کتاب برسی۔ بلے تک کہ بازیں وقتی پد ما ہمیں پروسیس تا وانوک کم ات، بس پدا ما کوشش کو کہ من مختلفیں جاگہاں بک اسٹال بجناں، ادارہانی تہا، کالجانی تہا یا کہ اسکولزانی تہا یا دومی سیمی جاگہاں کہ ما اسٹال بجناں، تاکہ بلکہ نوجوان کمو موٹیویٹ بہ باں، آنی رجحان گوں کتاب ءَ بہ بی، یا کہ بیاں کتاب بواناں اور اما آیانا شریں فیصد دیا کتاب دیاں، تاکہ آیانی واسطہ برڈن مہ بی، ہیوی مہ باں، تاکہ آ افورڈ بکناں۔ آخر کار بلوچ، ببخش، من تئی گپ کر کہ تو ہمے گپ جت کہ من اسٹالانی سر رواں، کتاب جناں، مخلوق ءَ تر اپروچ کناں یونیورسٹیانی تہا۔ اور ظاہر ہے شمئے اسٹوڈنٹانی اودا کرے گوں شمئے ہما رابطہ یک لنک گوں ہمگرنچی گوں اسٹوڈنٹاں بی، نودربراں یونیورسٹیانی تہا بی یا کہ کالجانی تہا، گڑا بلوچ جنکیں نودربر یا کہ جنکیں وانوک کجام کتاب واناں؟ آیا آ ہوں ہمے تاریخ ءِ نیمگ ءَ ہمیش یکے رجحان ایں دوئینانی؟ یا جنینانی نیمگ ءَ وانگ ءِ رجحان چون ایں؟ آیا بلوچ جنین آدم شہ وتی کورس ءَ چہ علاوہ ایدگہ کتاباں وانی گوں انچوش کہ بچک وانگ ءَ تو مثال دئے؟ سک کم۔ ہاں، وانی، البتہ آ انگلش ناول وانی۔ باقاعدہ ما دیستگاں انگلش ناول، ہر چکر کہ من اسٹالے سرا کجا بھی شتگوں، آ جنکے اتہ انگلش ناول ونتا۔ بلوچی سک کم۔ نوں کم و باز کہ انت چینجز آتا، ہما علمی شعور آتا تاکہ آ چیز سرپد بوگن کہ منا چی وانگی ایں، من بلوچی بوانی یا بلوچی نبشتہ بکنی یا بلوچی گپ بکنی۔ اے ہم یک شریں چیزے بوتا کہ کم از کم نوں سر پوری بوگا ایں، پہ زالبولاں، زالبول نبشتہ کنگا ایں، وانگا ایں، اور زالبولانی کتاب چاپ بوگا ہاں، اور دومی زالبول شایاں موٹیویٹ بوگا ہاں، ہما رائٹر زالبولاں چی بھئی ایشی کتاب چاپ کتا، ما افسانہ لکھی، من شعر لکھی، تاکہ یک رجحانے شروع بوتا۔ نوں کم از کم کم و باز اے سر و پر بوگیں زالبول انت، لیکن کہ لہتے وقت ساری کہ من شتگاں باقاعدہ اسٹال جتا، پنجگور بہ بی یا کیچ بہ بی یا دومی سیمی جاگہ بہ بی، اودا رجحانات مکمل انگلش ناول بیگیں، انگلش پوئٹری یا دومی سیمی چیزاں کہ آیانی رجحان تو گمایا بوتا، وہ بلوچی بالکل بھی سک نہ بوتا، نہ بوگے برابر بوتا۔ جی، یک دگہ جستے ایش ایں کہ بازیں کتاب من دیستگ کہ علم و ادب پبلشر کہ چاپ کرتگاں، آ گوستگیں وہداں اوں چاپ بوتگاں، مطلب تو گشت کرت کنے کہ یعنی یک دو ایڈیشن پیسر چاپ بوتا، 15 سال بعد، 20 سال بعد، چہ 30 سال پیسر، بعد نہ، سوری، ببخش، پیسر چاپ بوتگاں۔ اور انوک پدا شما نوکیں وہد تا پدا ایشرا چاپ کرتا، مرچیگیں زمانگ تا، گڑا ایشانی چی بوتا نوکیں جنریشن ءِ؟ اے ہمے کتاب کہ کوہنیں شو دوبارہ چاپ کرتگاں، مخلوقات ایشانا زرتگاں، جلدی اے وانگ بوتگاں؟ ادا دو کتاباں اے چوشیں کوہنیں ما چاپ کرتا، یکے ما 17 سال، 17 سال ساری چاپ بوتا، پدا آئی چارمی ایڈیشن ما چاپ کرتا۔ آ چیخ ایں، انور سنگائے رائٹر ایں کہ آ یک شریں ناولے۔ آ تو گوشت کنے کہ فکشن مکمل آئی تا گندگ کے کہ ناول نواکی اردو ءِ تا یک شریں نامی ناولے اور نامی رائٹر لکھتا۔ ایشی 1987 ءَ اولی ایڈیشن چاپتا، پدا دومی ایڈیشن پدا ہم 1987 ءَ چاپتا، پدا آ سیمی ایڈیشن 2011 ءَ چاپتا، 2000، سوری، 1 ءَ چاپتا، پدا کہ اما چاپ کرتا 2018 ءَ۔ گڑا ایشی تا انچیں چیزے است کہ آ وانوک ءَ را سکین داں کہ آ وانوک وت آئی نیمگ ءَ رو کہ بھئی من اے کتاب ءَ وانی، اے کتاب چی ءِ بابت ءَ ایں یا اے کتاب یا فکشنی، فکشن بلے چی ءِ بابت ءَ ایں، آئی ٹائٹل چی ایں، آئی اسکرپٹ ءِ جند چون نبشتہ ایں یا کہ اے ناول کجام چی ءِ سرا، کرداری چی ءِ۔ لیکن اے ناول ءَ انچو ہما وانوک ءَ را متاثر کرتا، وانوک ءِ اندر ءَ نشتا، بلکہ اے ہمے کتاب ءَ را اولی ایڈیشن کہ ما چاپ کتا، اے ایڈیشن ءَ چہ ابید دومی ایڈیشن چاپ کتا، ہما اولی مردم ءَ کہ زرتا، پدا حتی دومی ایڈیشن ءَ ہم زرتا گوں۔ پرچا کہ اے کتاب پورے پاکستان، پورے اوورآل پاکستان ءَ اے کتاب ءَ ما ڈسٹریبیوٹنگ کرتا۔ اور دومی استیں ایشی چہ پد انگولا کی آزادی یک کتابے ڈاکٹر فیروز احمدی، آ کتاب ہم بازیں مدت ءَ پد ہم چاپ کتا۔ آ شریں مارا ریسپانس داتگی اور دومی استیں وانوک ءَ شریں وڑے ایشرا بہا زرتا۔ آئی اولی ایڈیشن انو آؤٹ آف اسٹاک، دومی ایڈیشن ءِ ما تیاری آں۔ جی شرفمنداں، اشکنگ ءَ اتت، ما گپ کنگ ءَ اتاں کتاب کلچر ءِ سرا کہ کتاب ءِ وانگ اور مروچیگیں نودربرانی کہ مروچیگیں اوبادگانانی تب۔ شما اشکت و گوش داشتاں، گوں ہمے دانکاں مروچیگیں وہد و پاس آسر بیت۔ تا دیمے مراگش ءَ زندمان وش بات۔